افسوسناڪ خبر آهي اوهان سان شيئر ڪيون پيا جهل مگسي ويجهو ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ زخمي ٿيل وڌيڪ هڪ ڄڻو فوت ٿي ويو آهي جنهن کان پوء انگ ٻه ٿي ويو. جي ناظرين اوهان کي اپڊيٽ ڪري رهيا آهيون 60 ورهين جي حاصل مگسي لاڙڪاڻي اسپتال نيئندي رستي ۾ دم ڌڻي حوالي ڪيو آهي گوادر موٽر وي تي ٽائر ڦاٽڻ سبب ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ فوتين جو انگ وڌي ٻه ٿي ويو جهل مگسي جي علائقي باريجا ويجهو حادثي ۾ عبدالرحيم مگسي ٿڏي تي فوت ٿي ويو هو. هڪ ڀيرو ٻيهر اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪري رهيا آهيون جهل مگسي ويجهو ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ زخمي ٿيل وڌيڪ هڪ ڄڻو فوت، انگ ٻه ٿي ويو آهي. بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪيون پيا جهل مگسي ويجهو ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ زخمي ٿيل وڌيڪ هڪ ڄڻو فوت ٿي ويو آهي جنهن کان پوء فوتين جو انگ ٻه ٿي ويو، 60 ورهين جي حاصل مگسي لاڙڪاڻي اسپتال نيندي رستي ۾ دم ڌڻي حوالي ڪيو. تفصيل معلوم ڪنداسين قبو سعيد خان مان آواز نيوز جي رپورٽر عبدالخالق کوسو کان. جي عبدالخالق ڇا تفصيل آهن ان حوالي سان آگاهه ڪجو. جي عبدالخالق ڇا تفصيل آهن آگاهه ڪجو. هڪ ڀيرو ٻيهر اوهان سان افسوسناڪ خبر شيئر ڪري رهيا آهيون جھل مگسي ويجهو ڪار ڪلٽي ٿيڻ جي نتيجي ۾ زخمي ٿيل وڌيڪ هڪ ڄڻو فوت ٿي ويو آهي انگ ٻه ٿي ويو آهي 60 ورهين جي حاصل مگسي لاڙڪاڻي اسپتال نيئندي رستي ۾ دم ڌڻي حوالي ڪيو آهي.